이런 얘기. اے ریڈیو زرمبشیں منع کیا بلوچ مروچی معاشمارہ کرونا وائرس درگتا چندے سرپدی دیا گلوٹا معاشمہ چا کرونا وائرسا چون رکت کنے جان سلامتی کوا سزانتکار کرونا وائرس گرودار اور رکھ گے بازے شور سلا دیا گا ہاں درستان پیش ماہی بیزانے کہ کرونا وائرس چھیے چو گندگا بندہ تیا مردمہ تاپ بھی اوشکلک بھی گوٹ درد کا یا پشانک بھی کہ پونز آپ داں و بعض مرد میں پونز آپ نہ داں اما چیزی ڈائیگرام جوڑ کتا کہ شما ہانا گندے اسکرین سرا کرونا وائرس و اجدری گام گیج پتہ دیما گو گرمے آپ و صابن نہ دم 20 سیکنڈا وتی دستاں بشو دے ٹیشو مبی گوڑا وتی آستک کا دیما بھی دیے تاپو دمبرگ کولگ ساکشگا گرانی پلوگانی درد آگاں شمارا گمان بوگائیں کہ شمارا کرونا وائرس ہست گوڑا ایشام بیچارے دست کے نششتگاں گوڑا دستہ دیما پونزا دپا مجنے آما مردماں چا وتا دور بدارے کہ آ تپی گاں یا کہ کلگو پشاں کا گپت گاں شمارا کے گوشک بھی کہ لوگا بنندے گڑا باندے کہ لوگا بنندے یہ وائر سے چکوتانے باز جاگا ہاں لوگا یا چکوتان جاہا بیمارستانہ لوگا بازی اوزار جوڑکنک بتگاں کہ آ مردم وات وتی چکوتانا کتگاں منا امیدیں کہ شمارا ایک آسان سرپدی ویڈیو دوست بو شمع منتواراں